بسم الله الرحمن الرحيم। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। आज की इस वीडियो में हम क्लास 8 की आसान सिंधी में सबक ॿियों यानी दूसरा सबक पाण सڳورن सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम जो दुश्मननि सां वर्ताव यानी आप सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम का दुश्मनों के साथ हुस्न सलूक इस सबक के मुतालिक पढ़ेंगे। हर बार की तरह इस बार भी हम इस सबक का बाकायदा आगाज़ बुलंद ख्वानी यानी रीडिंग से करेंगे, तो रीडिंग को बगौर समाअत कीजिएगा। हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम अल्लाह ताला जा आख़िरी नबी आहिनि। पाण सڳورनि सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम अल्लाह जो जेको पैगाम आंदो उहो हर क़ौम ऐं हर ज़माने लाइ आहे। नबी करीम सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम कंहिं हिकु ख़िते लाइ न बल्कि सॼे आलम लाइ रहमत बणिजी आया हुआ। पाण सڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي جن ماڻهن تڪليفون ڏنيون، انهن کي به ڪڏهن بددعا نه ڏنئون. نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم پنهنجي ڪٽر دشمنن کي به معاف فرمايو. اهڙا ڪيترائي واقعا تاريخ ۾ لکيل آهن. هتي ان ڏس ۾ ٻه واقعا توهان جي آڏو پيش ڪريون ٿا. خيبر جي هڪ يهودي عورت زينب بنت الحارث گوشت ۾ زهر وجهي پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي کارايو. انهي يهودي عورت پنهنجو ڏوهه به قبول ڪيو پر نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم ان عورت کي معاف فرمايو. هڪڙي ڀيري جي ڳالهه آهي ته نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي هڪ يهودي زيد بن سونا جو قرض ڏيڻو هو. قرض واپس ڪرڻ ۾ اڃا ٽي ڏينهن باقي هئا پر اهو يهودي ٽي ڏينهن اڳي ۾ ئي اچي بيهي رهيو ۽ قرض واپس گهريائين. انهي يهودي حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ڪلهي تان چادر لاهي ورتي. هن پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پهراڻ کي جهلي سختيء سان چيو ته عبدالمطلب جو اولاد قرض وٺي ڪڏهن به واپس نه ڪندو آهي. حضرت عمر رضي الله تعالٰي عنه به اتي موجود هو. هن انهي يهودي کي دڙڪو ڏنو ۽ سختيء سان جواب ڏنو. پاڻ سڳورا صلّي اللّٰه عليه واٰله وسلّم اهو سڀ ڪجهه ڏسندا مرڪندا رهيا. ان کان پوء حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کي چيائون ته عمر! تو کي مون سان ۽ هن سان ٻئي نموني جو ورتاء ڪرڻ کپندو هو. تون مون کي چئين ها ته قرض ادا ڪرڻ گهرجي ۽ هن کي سيکارين ها ته قرض سٺن لفظن ۾ گهرڻ گهرجي. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کي وڌيڪ فرمايو ته وڃ هن جو قرض ادا ڪر، نه رڳو اهو پر کيس اهو به چيائون ته يهودي کي اصل قرض کان هڪ مڻ ۽ پوڻا چار سير اناج وڌيڪ ڏج. اهو ان ڪري هو جو اهو ان ڪري جو حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه انهي يهودي کي دڙڪا ڏنا هئا. جتنا پڙها گيا اب اس کا هم اردو ۾ ساتھ ترجمه ڀي ڪر ليتي هين. حضرت محمد صلّي اللّٰه عليه واٰله وسلّم الله تعاليٰ جا آخري نبي آهن يعني حضور نبي اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم الله تبارڪ و تعاليٰ ڪي آخري نبي هين. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم الله جو جيڪو پيغام آندو اهو هر قوم ۽ هر زماني لاء آهي يعني آپ صلّي اللّٰه عليه واٰله وسلّم الله تبارڪ و تعاليٰ ڪا جو ڀي پيغام لائي وو هر قوم اور هر زماني ڪي ليي هي. نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم ڪنهن هڪ خطي لاء نه بلڪه سڄي عالم لاء رحمت بڻجي آيا هئا. يعني نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم ڪسي ايڪ خطي ڪي ليي نهين بلڪه ساري عالم ڪي ليي رحمت بنڪر تشريف لائي. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي جن ماڻهن تڪليفون ڏنيون انهن کي به ڪڏهن بددعا نه ڏنو يعني آپ صلّي اللّٰه عليه واٰله وسلّم کو جن لوگون ني تڪاليف the ان کو ڀي ڪڀي آپ ني بددعا نه the. نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم پنهنجي ڪٽر دشمنن کي به معاف فرمايو. يعني نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم ني اپني ڪٽر يعني سخت دشمنون کو ڀي معاف فرمايا. اهڙا ڪيترائي واقعا تاريخ ۾ لکيل آهن يعني ايسي ڪتني هي واقعات تاريخ ۾ لکي هوئي هين. ان ڏس ۾ ٻه واقعا توهان جي آڏو پيش ڪريون ٿا. يعني. यहाँ पर इनके बारे में दो वाक़िआत आपके सामने पेश करते हैं। خيبر جي هڪ يهودي عورت زينب بنت الحارث گوشت ۾ زهر وجهي پاڻ سڳورن صلّي الله عليه وسلّم کي کارايو. यानी खैबर की एक यहूदी औरत जिसका नाम था ज़ैनब बिनतुल हारिस ने गोश्त में ज़हर मिलाकर आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को खिलाया। انهي يهودي عورت پنهنجو ڏوهه به قبول ڪيو پر نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم ان عورت کي معاف فرمايو. يعني اس يهودي عورت ني اپنا قصور يعني گناھ به قبول ڪيا ليڪن نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم ني اس عورت ڪو معاف فرما ديا. هڪڙي ڀيري جي ڳالهه آهي ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم کي هڪ يهودي زيد بن سنه جو قرض ڏيڻو هو. يعني ايڪ مرتبه ڪي بات هي ڪه نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم ڪو ايڪ يهودي زيد بن سنه ڪا قرض دينا ٿا. قرض واپس ڪرڻ ۾ اڃا ٽي ڏينهن باقي هئا پر اهو يهودي ٽي ڏينهن اڳي ۾ ئي اچي بيهي رهيو ۽ قرض واپس گهريائين. يعني قرض واپس ڪرني ۾ ابھي تين دن باقي ٿي ليڪن وو يھودي جو ٿا تين دن پهلي سي ھي قرض ليني ڪي ليي آ گيا اور قرض واپس مانگنا چاھا اس يھودي ني. انھي يھودي حضور صلي الله عليه واٰله وسلم جي ڪلھي تان چادر لاھي ورتي ھن پاڻ سڳورن صلي الله عليه وسلم جي پهراڻ کي جهلي سختيء سان چيو ته عبدالمطلب جو اولاد قرض وٺي ڪڏهن به واپس نه ڪندو آهي. يعني اس يهودي ني حضور صلي الله عليه واٰله وسلم ڪي شانو يعني ڪنڌون مبارڪ سي چادر اتار the, اس ني آپ صلي الله عليه واٰله وسلم ڪي پهران يعني ڪڙتي مبارڪ ڪو پڪڙ ڪر سختي سي کينچا اور ڪها ڪي عبدالمطلب ڪي اولاد جو هي وو قرضه ليڪر واپس ڪڀي ڀي نهين ڪرتي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه به اتي موجود هو، يعني حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه به وهان موجود ٿي. انهيء يهودي کي دڙڪو ڏنو ۽ سختي سان جواب ڏنو، يعني آپ ني يهودي ڪو ڊانٽا اور سختي سي جواب ديا. پاڻ سڳورا صلّي اللّٰه عليه واٰله وسلّم اهو سڀ اهو سڀ ڪجهه ڏسندا مرڪندا رهيا، يعني آپ صلّي اللّٰه عليه واٰله وسلّم يه سڀ ڪجهه ديکتي هوئي مسڪراني لڳي. ان کان پوء حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کي چيائون ته عمر! توکي مون سان ۽ هن سان ٻئي نموني جو ورتاء ڪرڻ کپندو. يعني اس ڪي بعد حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه سي آپ صلي الله عليه واٰله وسلم ني فرمايا، عمر تجھي مجھ سي اور اس سي دوسرا رويه يعني سلوڪ ڪرنا چاهيي ٿا. تون مون کي چئين ها ته قرض ادا ڪرڻ گهرجي ۽ هن کي سيکارين ها ته قرض سٺن لفظن ۾ گهرڻ گهرجي. يعني تم مجھ سي ڪهتي ڪه قرضه ادا ڪرنا چاهيي اور اس ڪو سمجهاتي، سکاتي ڪه قرضه اڇي الفاظ ۾ مانگنا چاهيي. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کي وڌيڪ فرمايو ته وڃ هن جو قرض ادا ڪر. يعني آپ صلّي اللّٰه عليه وسلّم ني حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کو مزيد فرمايا ڪه جائو اس ڪا قرض ادا ڪرو. نه رڳو اهو پر کيس اهو به چيائون ته يهودي کي اصل قرض کان هڪ مڻ ۽ پوڻا چار سير اناج وڌيڪ ڏج. يعني. آپ صلّي اللّٰه عليه واٰله وسلّم ني نه صرف يه ڪها. اور مزيد ڀي فرمايا ڪه يهودي ڪو اصل قرضي سي ايڪ من اور پوني چار سير زياده دينا. اهو ان ڪري جو حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه انهي يهودي کي دڙڪا ڏنا هئا. يعني يه اس ليي ڪه حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه ني اس يهودي ڪو ڌمڪايا ٿا، ڊرايا ٿا اور ڊانٽا ٿا. اس سبق کا خلاصه يه هي ڪه حضور نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم الله تبارڪ و تعالي ڪي آخري نبي هين. آپ صلي الله عليه واٰله وسلم ڪي بعد اس خاڪدان گيتي پر ڪوئي اور نبي نهين آئي گا. آپ صلي الله عليه واٰله وسلم الله تبارڪ و تعالي ڪا پيغام لي ڪر اس خاڪدان گيتي پر تشريف لائي اور وه پيغام هر قوم اور هر زماني ڪي ليي هي. نبي اڪرم صلي الله عليه وسلم ڪسي ايڪ خطي ڪي ليي رحمت بن ڪر تشريف نهين لائي بلڪه آپ صلي الله عليه واٰله وسلم ساري عالم ڪي ليي رحمت للعالمين هين. اس سبق ۾ مزيد بتايا گيا ڪه جب حضور صلي الله عليه وسلم ني الله تبارڪ و تعالي ڪا پيغام قريش مڪه والون ڪو سنايا تب وو آپ ڪي جاني دشمن بن گئي ليڪن آپ صلي الله عليه وسلم ني اپني ڪٽر دشمنون. तक को मुआफ़ फरमा दिया और उनके जुर्मों को भी मुआफ़ फरमाया। इस सबक में मज़ीद दो वाक़यात बयान किए गए, एक यहूदी औरत का और एक यहूदी शख्स जिसका नाम ज़ैद बिन सोना था उसका। मैं उम्मीद करता हूँ कि सबक ॿियों यानी दूसरा सबक पाण सڳورनि सल्लल्लाहु अलैहि वसल्लम जो दुश्मननि सां वर्ताव आप तमाम स्टूडेंट्स को आसानी से समझ आ गया होगा। अब इंशाअल्लाह आपसे नेक्स्ट वीडियो, नेक्स्ट लेक्चर में मुलाकात होगी। तब तक के लिए अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।